امام خمینی کوثرین چه مشکل میں جو تفسیر کن گامیاں زریت کوثر حضرت زهرا بعض روایت میگوید اصحاب خاص رسول الله، بعض روایت میگوید اصحاب خاص رسول الله. ده معنا مغموتانسکن کنیانونا چک چک بو اصحاب خاص رسول الله صلی الله علیه و آله و سلم انززده دو چکستون روایات میگوید زس گل معنا مغموید کن پو روایات میگوید زس روایات پو یود زس نگار روایات پستان مرگوس کو. آیت اللہ سید محمد حسینی طباطبایی که صاحب المیزان اشیپو اینان گفتگو فسان فی تفسیر انون علماء کنسان زرسان کوی گی المیزانی نشیر سی جل پیانو صفحه 521 انو گیتار پوزری انتلتوس جمله چکنید نظرت کیف یپوس کسل بونگت وقت اختلفه أقوالهم في تفسير الكوثر. كوثر لا تفسير تامت من أقوال لكسنا اختلاف سوسد ماموس سوجاتي اختلافا عجيبا لكسنا اختلاف من عجيب مامو اختلاف ماموس سوسد. فقيل هو الخير الكثير خير كثير انزرسد وقيل نهر في الجنة بقي زرسدنا جنات يعني يربى يعني مثل كوثر سوسبو. وقيل حوض النبي صلى الله عليه وآله وسلم في الجنة جنة يانوك پیغمبر يقول حوشي وتندوين أو في المحشر يا جزء كسل موسى. وقيل أولاده بختي زرسيت پیغمبر يقول أولاد كن زرسيت. وقيل أصحابه أصحاب رسول الله إن زرسيت أصحاب خاص تسان مرغوشازين كذا من أصحاب خاص بينو فرق كوشي جن أصحاب رسول الله زرسنارينا يكوثر پونچيون جاسين دشمنان أهل بيت كن شامل كويت. علامه طباطبایی يقبض يوزرن كونسن كسال بونت آخر بيكا نتيجة بو كي كسال بونت. وقد نقل عن بعضهم أنه أنهى الأقوال إلى 26 يعني من تخصنا بخشي نقل بسيط كوصل معنى نشونا ترك دبل ذلك كل يقول كسلم. وقد استند في القولين الأولين إلى بعض الروايات اما اول قول نسكو دي قول مامو يتودي دي قول مامانونا اول قول بغاين معناه نسبو خير الكثير بنا نهر في الجنات بلا كون شون لازمت كويسيس استناد بسيط رواياتك يعني ايوم عليه السلام في قويشيتيانونا روايات كونس دي روايات حساب كويسيس كوثر فجو انزت كنتي طرفنا نچازرت زرن زسبمت دوغنا چازرت زر كانبون اول من قاس شيطان تخبو نزرت زرن زر كانبو استناد مت بنزرت زربت بو ابو حنيفه تخبو اول من قاس ابليس زده امام جعفر الصادق يقول ابو حنيفه له توجه بشي شيعاكن چون لداد متون يا الله عرش اولا قلت جي چيزر انزر بد بو دبل زلا ونجي اقوال يوت بندون نغمي كغامل دات انسو يامن سو توز يا قول يوت كان نغمي كعمل با ينچين سو يامن سو ذكر زرت وباقي الاقوال اقول كنتيوني قول نسب لنا كان سيوت زرين سو ده اقول بنتي انزر بنا لا تخلو من تحكم من تغنى اقول كن زورگوهی بيت بچان سامين يعني جاهلو بيت بچان زر بطوصبو زورگوهی کا دوين نچا زر میں دپا میں مدرسہ کی گیتار پوزیز دے اولی کا استناد پوزوین نچا زر میں دک جازمن معنى بزياد يتزرن معنى بزيادات أصحاب خاص إنزر غاريوت أودن زر يتزس ناري نغا تفسير چيان يت نا أودن تا مختصين
Peygamberi fiyaq buz vasi çongas tarartan naske küksüm kikin asan karar tenzer benyanmat. İmam-ı zamanı fiyaq bula naibe hajvi yobzasnarinde kikki yer fiyaq benyanmat. Dünya yanuk peygamberi fiyaq bigi ümmet kulla 73 firqa çaças bu vada bu doin. Şi'a zeçesin çaças min teslime ha çaçasin.